बच्चे ने मार बना बच्चा के नाम यार कहीं पीछा पीछा थोड़ा पीछा हो जाए ये क्या कर खाना चुप करो चुप चुप खामोश तसल्ली अगर आप सीधा थोड़ा नहीं ये शहर एक قدم غبشات كذا لرم لا مارشير أو طول جاب وقته تأخذ نوارك. ساق ماني بقول كسام. كبر لرم عمار. دعاي بوكي بتشيل على التاوين مستقبل كتور بس نقدر ديجا. بدو توبة كي بقول. الله ده نام لا كده. يا الله ولا خير. زخدول داري بس صورة سليك دو موبايل فيديو مخفف يا راجل دو شكلها خيره خيره يا وده يا رادوري دواني جوالوس كله على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتاز اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن يعبدوني هذا صراط